اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. اسپيڪر اياز صادق جي صدارت هيٺ قومي اسيمبلي جو اجلاس جاري، حڪومت پاران وڌيڪ ترميمن جو فيصلو، اضافي ترميمون ايوان ۾ پيش ڪيون وينديون، اڄ ستاويهين آئيني ترميم جي منظوري ڏني ويندي. وفاقي ڪابينا جو هنگامي اجلاس اڄ شام طلب، اهم فيصلن جو امڪان، وزيراعظم شهباز شريف اجلاس جي صدارت ڪندو، ڪابينا ميمبرن کي اجلاس بابت آگاهه ڪيو ويو، اجلاس ۾ اسلام آباد جوڊيشل ڪامپليڪس ڌماڪي ۽ وانا ڪيڊٽ ڪاليج تي حملي کانپوء پيدا ٿيندڙ صورتحال تي بحث ٿيندو، ملڪ جي سياسي صورتحال تي پڻ بحث جو امڪان. بچاء واري وفاقي وزير خواجه آصف هلندڙ دهشتگردي واري لهر کي نظر ۾ رکندي افغانستان خلاف ڪارروائي جو اشارو ڏئي ڇڏيو. خواجه آصف چيو آهي ته ڀارت افغانستان ذريعي پاڪستان خلاف جارحيت ڪري رهيو آهي، ڪير به غلط فهمي ۾ نه رهي، پاڙيسري ملڪ جو دشمني وارو چهرو بي نقاب ٿي چڪو آهي، پاڪستان دهشتگردي جي وڌندڙ واقعن کي نظرانداز نه ڪندو، افغانستان ۾ دهشتگردن جي پناهه گاهن جو معاملو وڌيڪ خراب ٿيو ته پاڪستان سخت جوابي قدم کڻندو. پشاور ۾ اڄ صوبائي حڪومت پاران امن جرڳو امن جرڳي جي ميزباني وڏو وزير سهيل افريدي ۽ اسپيڪر بابر سليم سواتي ڪندا، جرڳي لاء صوبائي اسيمبلي ۾ سيڪيورٽي جا انتظام سخت. ملير ۾ گهر مان زال مڙس جا لاش هٿ، برهاني ٽائون مان ذيشان ۽ سندس گهر واري ثنا جا گهر مان لاش هٿ آيا، پوليس جو چوڻ آهي ته ذيشان جو لاش رسي ۾ ٽنگيل هو، سندس زال ثنا جو لاش زمين تي پيل هو، وڌيڪ جاچ ڪريون پيا. ڀيريا روڊ ويجهو هٿياربندن جو چوڪي تي حملو، ٻه پوليس اهلڪار شهيد، ٽيل شاخ پوليس چوڪي تي هٿياربندن جي حملي ۾ پوليس اهلڪار غلام حسين راڄپر ۽ سعيد سولنگي شهيد، هٿياربند اهلڪارن جا سرڪاري هٿيار به کڻي ويا، شهيد اهلڪارن جا مڙهه اسپتال منتقل. ڪنڊيارو ڀرسان معمولي ڳالهه تان ٻن ڌرين ۾ جهيڙو، هڪ قتل، هڪ زخمي، ڳوٺ سونهارو مڱريو ۾ مڱريا برادري جي ڌرين ۾ جهيڙي دوران ڏنڊا ۽ لٺيون لڳڻ سبب احمد مڱريو قتل ٿي ويو، مور مڱريو زخمي. شهدادپور ۾ پوليس هٿان مارجي ويل استاد عزيز جکرو جي وارثن جو لاش رکي ٻيهر ڌرڻو، هالا چوڪ تي جنازي نماز بعد جکرا برادري جي ماڻهن شاميانا هڻي ڌرڻو هنيو. استاد عزيز جکرو جي وارثن جو چوڻ آهي ته جوابدارن جي گرفتاري تائين سندن احتجاج جاري رهندو.